السلام علیکم. وعلیکم السلام، کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ یعقوب بھائی الحمدللہ بالکل آگے ہوئے. جی ہاں الحمدللہ. جی یعقوب بھائی، کافی دیر تو سارے رابطہ ہاں، ماشاءاللہ بہت اچھی ویڈیوز بنے نے ٹک ٹاک تے، فنی بھی تے. تہاڈے بھائی کریم والا ٹک ٹاک کرے دے دے ماشاءاللہ. ڈو کریم والا کھڑے بھائی، السلام علیکم. السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو تے بیٹی کے؟ میں یعقوب علی اور تو سارے سارے یوٹیوب چینل ہمدرد ویوار. اج دی بہو ہی ویڈیو انٹرسٹنگ تھی والی ہے، بہو ہی مزیدار تھی والی ہے. جنہاں نے حال تک سارے فیس بک پیج کو فالو کرنے کیتا تا، جلد جلدی سارے فیس بک پیج کو فالو کر گنو تاکہ ہر نوی ویڈیو دی اپڈیٹ تساں دوستاں تک پہنچدی رہے. ہوں تو بس اگر تو سارے تو سارے ویڈیو یوٹیوب چینل تے تا، یوٹیوب چینل کو بھی کر گنو سبسکرائب تے ویڈیو دے نال رہنا، ویڈیو کو سکپ نہیں کرنا. اج دی ویڈیو بہت ہی مزیدار تھی والی ہے. جلدے پے تو کو میں پہلے پہلے دسا دوا، جلدے پے کریم والے بھائی دو او یوٹیوب بھی ہے اوندا، ماشاءاللہ فیمس بندے ہیں، ہر بندہ جاندا ہے. تاں تو بعد کریم والا ٹک ٹاکر بھی ہے، سٹار ہے ٹک ٹاک تے، 1 ملین دے فالوور تھی والا تے. اڑے جلدے پے بھاولپور تے، ویڈیو کو پورا دیکھی جو او تھوڑی دیر تک مل دے. اچھا ویوار، اتنا سا داڑھی بنوا گنو دیکھ گنو، داڑھی ساڑی وڈی تھی گئی ہے. سامنے نئی دکان ہے، اتنا داڑھی بنوا گنو تے پیچھے جلتے ہیں. السلام علیکم. او سہی، کیا حال ہے؟ ٹھیک صحیح، طبیعت سے ٹھیک ہے؟ فٹ ہو خیر؟ ہاں بھائی، ہاں بھائی، بھائی کوئی کہہ رہی ہے؟ بھی کہہ رہی ہے. اچھا چلو، ماشاءاللہ ماشاءاللہ. واہ ملر واہ، داڑھی کو تو بنا سٹی ہے. ٹھیک ہے وا تیرے، تو تا کاری کر رہا ہے ملر. ہوں نہیں ٹھیک، ہاں ہوں لبوش بنا دے نا، بوش بنا دے واہ. اچھا ویوار، ہن اسا دل دے پے اپنا سفر کرن دے. ٹھیک ہے، ہاں ٹھیک ہے. اوکے اوکے، تے ایڈو ماشاءاللہ جعفر بھی آ گئے. آوے السلام علیکم، آ گئے نلو. چل بسم اللہ الرحمن الرحیم. اچھا بھی بار اتھا لودرا چینٹر تھینے پر لکھیا تھا خوش آمدید ٹو لودرا. اچھا فائنلی ویوار، اسا کریم والے دے گھر پہنچ گئے. سامنے اوری دیکھو کریم والے دا گھر ہے، باہر اسا کھڑے ہیں. اے پتہ نہیں کیڑی شے کنٹا ہے، پتہ نہیں کی دی ہندی چاں تے کھڑے ہیں تے. ہن تو مرندے ہیں فون تے، او آوے سی سامنے اوڑے گنو. او کریم والے دا گھر ہے، سامنے کوئی بدے بھی ہیں. کریم والا بھائی نے میسج کیتا سی تے نے کہ تو ساؤ پے. اچھا سامنے ویوار، سامنے دیکھو کریم والا بھائی بیٹھے تھے، ماشاءاللہ. السلام علیکم. وعلیکم السلام. جناب ٹھیک ہو؟ الحمدللہ. جی یعقوب بھائی، کافی دیر تو سارے رابطہ ہاں، ماشاءاللہ بہت اچھی ویڈیوز بنے نے ٹک ٹاک تے، فنی بھی تے. لیکن نہ کہ اسا اٹھا آونا چاہنے ہیں تواڈی لوکیشن تے، تواڈے بھائی کریم والا ٹک ٹاک کرے دے دے ماشاءاللہ. ڈو کریم والا کھڑے بھائی، السلام علیکم. ماشاءاللہ اتنا سفر کرتے بھائی ہونی ہیں تے، انہاں دے چینل کو لازمی سبسکرائب کرے سو، لائک کرے سو، کمنٹ کرے سو. کافی دیر دا ویلاگ بنے دے ودن، میرے خیال سے گھر روانہ تھے ان تے. آج دا ویلاگ اتنی ختم کرنے دے سے، انشاءاللہ اساں اپنا جڑا مڈ ہاؤس بنائی کھڑے سے، ماشاءاللہ بہت فیمس ہے. کافی چنگے چنگے یوٹیوبر ٹک ٹاکر سانگ بھی تھا شوٹ تھے، تا اساں اون دا وزٹ تو کو لازمی کروے سوں. نیکسٹ ویلاگ بھائی دا لازمی تو اساں دیکھ سو، ان دے چینل کو بھی سبسکرائب کرے سو، اچھے اچھے کمنٹ کرے سو. ماشاءاللہ بہت محنت کرے نن تے، اتنا سفر کرتے آنے یار. I appreciate that.
ویوار اج دا ویلوگ کرنا تا ایتھے ہی اینڈ تے انشاءاللہ ملسو نیکسٹ ویڈیو تا ایندا نیکسٹ ویلوگ بھی اے ای ویلوگ تو بعد نیکسٹ ویلوگ انشاءاللہ اپلوڈ